وارو انهن جو کوليوسين اسان، واهه جو پاڻي هلي پيو. ادا، مان ته سمجهان ٿو شام تائين زمين ئي ڀرجي ويندي. ڏينهن منجهند آ، ڪنهن کي ٻڙڪ ئي نه پوندي ته ڪنهن پاڻي کوليو ڪنهن نه کوليو. اچو ته هلي گهر هلي ويهي رهون ٿا، اچو. سوٽ، هي مان ڇا ڏسان ٿو؟ هٿ ۾ ڪوڏ ۽ پاچا مٿي. ان جو مطلب تون منهنجي زمين جو پاڻي بند ڪري ۽ پنهنجي زمين ڏي پاڻي کوليو آهي؟ ها کوليو آ، ڇا آهي پوء؟ ڇا جو وري وارو آ؟ اڙي فصل سڪي پيو کولي آيو آهيان، ڇا ڪندين تون؟ سوٽ، توکي خبر به آهي اسان جي ڳوٺ ۾ واري سان پاڻي ملندو آهي. توکي خبر به آهي ته پاڻي جو وارو منهنجو هيو. تون ڏاڍ مڙسي ڪري ۽ پنهنجي زمين ۾ پاڻي کوليو آهي. ڏاڍو مڙس تون به ناهين جو ايڏيون ڊاڙيون ٿو هڻين. بلي تون مون کي سمجهائيندين ته اسان ڊاڙيون ٿا هڻون. وات ڳاڙها ڇورا زبان ڪڍي ڪتن کي ڏيندومانء. ترپش نه ڪر، ڪڏر سان مٿو نه چيري وجهانء. اڙي بڪواس نه ڪر، اسان تنهنجي چاچي جي ڪري عزت ڪندا آهيون، تون وري وڃين ٿو مٿي تي چڙهندو، وٺي ائين مڍيء کان نپوڙي ڪڍانء ساهه. نه ڪر عزت منهنجي، نه ڪر چاچي جي ڪري. اڙي مون کي ته لٺ ڏي ته ڪيانس مغز ڳاڙهو. بس ڪيو بابا بس ڪيو، خدا جي واسطي هي جهيڙا ڀنڊڙ ڏمر بند ڪيو. هٽ! تنهنجو اسان جي جهيڙي ۾ ڪجهه به ڪم ناهي. هل تو. ناهي منهنجو ڪم توهان جي وچ ۾. مان ته ڌاريو آهيان نه. اڙي توهان ته ٻئي پاڻ ۾ سئوٽ آهيو. سئوٽ معنيٰ ڀائر. هڻو هڪ ٻئي کي لٺيون، هڻو هڪ ٻئي کي ڪوڏرا، ڪڍو هڪ ٻئي جي رت، ڦاڙيو مٿا. اڙي هٽي پري ٿي وڃ، مارجي نه وڃين مفت ۾. تو هليو. ڀلي مان مارجي وڃان، منهنجو خون به توهان کي معاف آ. اسان هن پاڻيء جي ڪري هڪ ٻئي کي مارينداسين. ٻڌو نه ٿي ته ٻنيء ۽ ونيء جي مٿان سر ڏبو آ. ها مان مڃان ٿو، ٻنيء ۽ ونيء جي مٿان سر به ڏبو آ. اڙي اهو سر سنڌو درياء تي ڇو نه ٿا ڏيو؟ سنڌو درياء به ته اسان سنڌين جو آهي نه. جنهن مان اهي ڇهه ڪينال ٺاهيا ٿا وڃن پنجاب جي طرف. جيڪڏهن اهي ڪينال ٺهي ويا ته پوء اهو پاڻي به اسان ڏي ڪونه ايندو ته پوء ته پوء اسان جون زمينان غير آباد ٿي وينديون، اسان جي سنڌ اسان جي سنڌ ڪلر ٿي ويندي، اسان جي سنڌ ۾ فصل نه ٿيندو، اسان جي سنڌ ۾ اناج نه ٿيندو، پوء توهان ڇا کائيندؤ، توهان جا ٻچا ڇا کائيندا؟ اڄ توهان کان هڪڙو ڏينهن صبر نه ٿو ٿئي، هن پاڻي ڪڍيو ته ڇا ٿي پيو ڏيو ڪي ڏينهن ۾، سڀاڻي وري تون ڪڍجان، هڪڙو ڏينهن توهان کان صبر نه ٿو ٿئي، برداشت نه ٿي ٿئي، جيڪڏهن اهو سڄو پاڻي هلي ويو پوء توهان ڪيئن ڪندؤ؟ اڙي مان چوان ٿو اهو پاڻ ۾ وڙهڻ کان بهتر آ ته هلي سنڌو درياء جي ڪناري تي بيهو، اتي هلي دشمنن سان مقابلو ڪيو. صرف اهي نعرا هڻڻ ۽ ويڊيا ڀرڻ سان ڪجهه به نه ٿيندو. اسان سنڌي صرف هڪڙي گجگوڙ ڪيون ته اڳين جو هانء ڦاٽي پوندو ته واقعي هاڻي سنڌي جاڳيا آهن، هاڻي سنڌي جاڳيا آهن. واقعي دوست تون صحيح ٿو چئين. اسان هن پاڻيء جي ٿوري چڪي لاء پيا وڙهون. جيڪڏهن اسان جو سڄو پاڻي هلي ويو پوء ته اسان جون هي زمينان غيرآباد ٿي وينديون، اسان برباد ٿي وينداسين. ها ادا تون صحيح ٿو چئين، سنڌو درياء جي اسان سنڌي مالڪي نه ڪنداسين ته ٻيو ڪير ڪندو؟ جيڪڏهن اسان جي سنڌو درياء مان ڪينال ٺاهيا ٿا وڃن ته اسان سڄا سنڌي گڏجي ڪري هو ڪينال بند ڪرائينداسين. جيڪڏهن هڪڙو به ڪينال ٺهي ويو ته اسان جي سنڌ امڙ جون زمينان غيرآباد ٿينديون پر اسان غيرآباد زمين ڪرڻ نه ڏينداسين. سنڌو درياء اسان سنڌين جو آ ۽ هميشه رهندو. اسان سنڌي سڀ هڪ ٿيا آهيون، اسان سنڌي سڀ جاڳيا آهيون، جيڪڏهن اسان پنهنجي سنڌ جي لاء جان ڏئي ٿا سگهون ته جان وٺي به ٿا سگهون. نعري.